پادشاہ د راشد د دھماکے دار بیٹنگ وینے پر 32 بال باندې 79 سکور چیک کا بیٹے کھڑے ہو لے چولے دے اونو کو زولے مالی کافٹر ہو سب دوڑوں نے بولے رابا گئی ٹنچے ستان اپسو گیم سنتا بات خاصتا ویڈیو زمان افغانستان زمال گروہ رونو تا پارا تا روڑا جار شمد نفیرا خوند ویڈیو نوالا انشاءاللہ و تعالیٰ تر آخر اپوئے چکا چوئے بور پا ٹک ٹاک ہم پل پوکتن بس اپو بوما میرے کتا دے کم شاٹ ہوئی یار اولو کو And it clears the fence. Buddy!